كدير تليفون ندى لا تلاسة نيسي عصري دا انترنت انت بيلو تصلو حلايو واه تكنولوجي يا دونكيو دي تليفون ادا لا تلاسة نيسي عصري دا انترنت انت بيلو تصلو حلايو واه تكنولوجي يا دونكيو يا مقالفة صمت الوي قد اسقاطه قول يا مقالفة صمت الوي قد اسقاطه. بسم الله الرحمن الرحيم. السلام عليكم ورحمة الله وبركاته. كنتي ونكسر خيارتا قيمة بدنها ودن نقلس عطاي ميرك ستاة شوكتان هل كان هو تليفشن كقرن كسومال لان استوديو سمقالة درقيسة وحنا تقصر دواتان مركلا يا برنامج كسمال وهذا عنو كلاهات كتا وصاة تليفشن كقرن كسومال لان برنامج كسمع السياسة من لا أمام مالين لا يمرك على سمالك استأمى هبيك استأديدي سوق بناء وساعدها نقلات كذا وتان تلفيش كقرن كسمال الآن برنامج كواح نكوع السنة ده أيو ترى بدون برنامج كاسيك قريب جلي يدو أيو ترتمي دونا العقد سدح مليون أو شيلك كسمال الآن إلى كوبي اللي بتس أرود واركني اللي سكو يدين دونا طبعا سيدوك اللي برنامج كواح نكوع السنة ده ديوك أفري لا تكيس عدد وجود بيجي تليفونات ده الشركة ده سكارسين تسمت العقد كوش بتكو أسوأ من النصيب كوس وصارتو كفل لصوح ولا مركاسي daawadayaasha meel kasto ay ka joogaan caalamka iyo guud ahaan guriyaha naga daawanaysa idinkana waxaan idin soo gudbinaa waydiinta habeenkaasi aan idigu talagalay inaan idin soo gudbino waydiintaasi marka barnaamijku u dhamaado ayaan markaasi waydiintaasi idin soo gudbin doonaa oo markaasi warcelin ku soo sameyn doontaan iyadana qofkii ku guuleystana isla halkan abaalmarin lagu siin doonaa maalka uu joogo meeshii ugu dhow xafiis shirkaddu ay ku leedahay meel kasto aad joogtaan kusoo dhawaada barnaamijka kasmaan ramadaan kariim wagaag daawadayaal ramadaan kariim kulanti wanaagsan mar kale waxaan u yeeri doonaa ka qaybqaataha koowaad ee barnaamijkan iyo bisha ramadaanba noqon doona ka qaybqaataha koowaad ee barnaamijkan ka qaybgeli doona waa khadar maxamuud cismaan khadar maxamuud cismaan aan loo soo dhaweeyo saacad ku soo dhaweyno assalaamu calaykum khadar maxamuud cismaan waalaykum assalaam abdurazaaq ku soo dhawo telefishinka qaranka soomaaliland iyo barnaamijka smaal waan dhowey saaxiib خضر واحد تفاصيل قصة سيناء أرضيت هاي ألف أدقنت هاي أنا جيت داود يا شباب كذا معلومات هاد سين كرتو عبد الرساق قو واد ما صنت هاي ما قاعد يقصد حما خضر محمد عثمان وحنا هاي أرضي بكتشا مع هذا الكجزاء كلية دخالها يا سياسة عالمية وحنا هاي سنة خصة حاد وحنا بدقنا حافظة الشيخ مدى خضرنا البرنامج كان مرود داود شرتي يعني كذا برنامج كان دلوا ورانا كرام داود شرتي برنامج عانا run ahaantiina aan oran karno barnaamijyada ugu muhiimsan kuwii barnaamijyada ka baxa TV-da Soomaaliya barnaamijkan markaas aad daawan jirtay waxa laga yaabaa guriga markaas fadhiday inaad markaa mid ay soo jeeday barnaamijkan aad timaadada yeen kale in barnaamijka su'aalaha ku baxay markaas guriga fadhiday sidee kuula muuqday wallahi horta marka jaanis fara badan baad haysataa naftu way degan tahay laakiin run ahaantii markaad ka kala fadhido isbeddel baa imanaya shaashadahan iyo waxa lagu qabto meelahaas leedahay hadiiba markaad barato waxbaad ka bedeli karaysaa dhaqaalahooda kuusii suntan ama kuusii calaamadsan waa meel tusaalahaan wadan kasta oo dunida ka tirsan wax halka ugu horeysa kormara waa dhaqaalaha dhaqaaluhu waxa weeye waxyaalaha ugu dambe wadanka ugu weyn uu odhan karo maxay talo uu ku dhaafi karaa marka waxyaalaha aan odhan karo ka qaban karo waxaa ka mid ah shaqo la'aanta insha allahu bulshadii loo dabar jari lahaa saxiibararka waa hagaag khadar aad ba maasan tahay halkan koob iyo labaatan su'aalood baynu ku tartami doonaa toban ka mid ah dad su'aalahaasi garatid laba boqol iyo konton kun oo shilinka soomaaliland weeye haddii aad markaasi shan iyo toban garatana waxa weeyaan toddoba boqol iyo konton kun oo shilinka soomaaliland haddii markaasi aad garato labaatan su'aaloodna waxa weeyaan milyan iyo badh shilinka soomaaliland haddii su'aal qura oo koob iyo labaatan aad garatidna waa saddex milyan oo shilinka soomaaliland waa halka u sarreeya doonna inaan gaadho waxaad haysataa fursado fara badan laba jeer oo ka mid a daawadayaasha ilala jooga ina caawin doona haddii ay kugu adkaadaan laba jeer oo ka midana mid labaan kaa tuuri doona xaggee sileeda markaa gaadhna haddii aa leedho wallaahi cabdirasaaqow guul iyo guuldarraba waan filanaya
هدي أقول درستنا سمعت واحد ترى مركز هو قول درد على عيب بذاته قلت كجوشة دلوقتي كان دقول درنا إنا فائدة سنة مرة نمر تقول درنا مرة عالسمر والبس سؤال أنت فرق فائدة سنة بقرنا سايو أتكف فائدة سنة مرة والبو أقول ترى جرو إذا يضاد قرني سيد بتكب حساب هذا مكوات كاتو مهمة دنا وتسويه بسم الله وكوب بلعب يا مرايا دكورت هلاك بسم الله سؤال شكواد واحد كورنا سا نبيجي دبك لغو توري وحوها نبيجي دبك لغو توري وحوها ب النبي موسى عليه السلام ت نبي هارون عليه السلام ج نبي عيسى عليه السلام ح نبي إبراهيم عليه السلام يا خضر نبيجي دبك لغو توري وحوها ح نبي إبراهيم عليه السلام حق نبي الله إبراهيم عليه السلام ما هو بتاع أنا ما هو بتاع مركز سيد الله قط فورة تلو قوم كيسا قط فورة مركز ما هو بتاع سؤال شاسي أيام وده يجي دونا سؤال شاسي يا خضر سؤال شلبات واحد كورن نسا شقلدا حرفها اف صومالي بوا شقلدا حرفها اف صومالي بوا ب تدوبا ت ليح ش شن ح افر شقلدا شبنا يا شقل وشن ش او شنا وتقعد كيسنا سا ما هو بتاع ولي واحد ينارسلنا دوينا لا تشرنا إينا لا بكات صورة شغلة دواشن وهاجا قد داوي السؤال شو أسيا يا وده يجي دونا سيد أسيا يا صح كتاي يا خضر سؤال صدحات واحد كورن سا حركة كيس اللب وحلا يرا حركة كيس اللب وحلا يرا ب أمي تا حور دبا عد تا أما ديلو حا ليدر وحور يا حور بلغ حلي حور كم أرك تورتا حور ها ولا قرنية هي دقيقة يا دقيقة تصال أنا أكل أيو وي كم قارا دقيقة قاتة ولي دقيقة مي دقيقة قاتة ها ونقا قاتة حلقة عفده بالكو حالسه كان دقيقه ولا غديسايو غريا لا غديسا اه وا اسا لفتركيسي وي وا خوركين مركا كيس لا بالين ويديه كيس لا باين ارسنال لبا كات صور يدد وينها با ودنا استعمالنا من لبا جيره نحور تبع عدي تادا تادا احور تبع عدي ولي فرصة لنا هاي سنة إن أنا لبقى صورة يند دوينه نون الاستمرار نحرض بعدها هاي في البداية هي وحيدين يا خضر فرصة لنا هاي سنة وإن أنا لبقى صورة ون الاستعمالين وهي ودبات هذا لك هذا ده الاستمرار هي إن أنا دوينه لا تشنو أدي أنا لبقى صورة مية ده كوس هذا ما بالحق قصة كرتان أنا كيف فرصة هاي سنة dad kuwaad ka sanan sanan go'aanka adigaal xurdo bacda haybida xurdo bacdan ku gudaya waa hagaag daawad yar ta oo xurdo bacda ayaan markaas eegi doona su'aashaasi ayaan wadeegi doona sidaasi qalad ayay ku tahay waxa ay sax ku tahay markaas ame aad iyo aad waqtiga kaga mahadcelinna aad iyo aad lagu saacadiyo aad ma sadex khadar waa hagaag daawad yar markala ayaan kulanti wanaagsan idinlaanay meel kasto aad joogtaan waxaan u yeeri doonaa ka qayb qaata labaad ee barnaamijka وعبد الرساق سلان أحمد عبد الرساق سلان أحمد الله صعبية السلام عليكم عبد الرساق سلان أحمد وعليكم السلام ورحمة الله كل شو دو تلفيشك قناة الصومالي الآن برنامجك الصومال يشكل كده سجار سين ده سمتر وكل دواي عبد الرساق أسمع واحد تفاصيل نقص إن الأرض هاي إن شغلك لها هي سو يو أنا كده دواي يا شباب معلومات كبا عبد الرساق وحنا هاي أرض اللي بتجمع عدد الرئيس قال هناك بريد لغالها هي علوم السياسة ده وحنا دقينا هاي دقمدا محمود هيبي يرحنا حفيد السيرة ده المجال الهربيسي. أستغنى البرنامج كان هروض دعوتي يعني كله.
برنامج كمان ضاوده ها هي برنامج كان تلاهان أما فكرة هان أما سدوا كولا مقدا شو تي برنامج كنا برنامج كده يقول مهم سنة شو تي يقول تو كوين يكاب حتى الفيشن كخارك تبدي سملا and وحنا والله هون إلا سيب الله عليه برنامج كان وهاك رمضان تولي هاي وقت كلام الله قصة تقدر كشو تي برنامج الله حسين أصلا مركا أكتر مركا س هرادو داوني سيتا سو قف بقى سو قيب قال أمين نجاري شو قالوا شو تي كولا مقدا مركا دي بدك داوني س شو تي أدبو كردوين أيه سمعت هذا هبر فريدة اللي قديم حقفل مركب مر هذي مركب ذي حيد بدك تشوفته واحد يرد بير مكرون نقرا يا رنتي لكن مركب بدك شو كلي هذا سبيد الكيس وذاك كسان كده ويا عدرساق أنا عدرساق بالي هذا برشونكس أنا عدرساق بالي هذا لا بعد عدرساق بين سقوط تجينا مركز أنا وكوي ديني أنا عدرساق ذو عدرساق لو كتشوف سادي الله هذا مركب عدرساق يبغى أنا وين الدوانة أنا ما لا بعد عدرساق سقوط تجين حول فربنا ما ينقد دوني ما وقتها marka adiga la yiraahdo toban su'aalood oo kamid wax weeyaan 200,000 oo shilling Soomaaliland 500,000 ee 20 ka su'aaloodna wax weeyaan milyan iyo bar koob iyo 20 ka su'aaloodna wax weeyaan 3 milyan oo shilling Soomaaliland laba jeer oo kamid waxay caawin doonaan duwanaad diin ugu adkaadaan laba jeer oo kamidna min laban ka tuuri doona bismillaah waxa ku bilaabi doona muraayada koorta leeg su'aasha kowaad mahmahda gari allah taqaan wax yiri مهما جري الله يتقان وحيري با إن السنوين تا شرماك آذن تا دلين إلي حا إن حقا دار على ساق مهما هذا رمو مغشي كنت بما الله عانويا مدارم كود حق بلا بيدوينه بيدوينه عاد دينت اسو قار جوغي مركي لي ايران كه لما تنكست يري لي عاد بيرين دا وديال انغو لبا عدر ساقه وحنا ديغو عودسان نانا نغا عاويسان سؤاشا اه مهما ذا تلا هذا غري الله يتقان وحيدي با ان سن وينه تا شرماك اذن جا دلين اليه ح ان حغا دهر امي سقف ايا لو با وحيدي ان سن وينه هذا هو فرصة وقاك دكية إمي سقف أيالة تا شرماك آذن إمي سقف أيالة وا تشاعد وا ضل إليه إمي سقف أيالة وا حق وا إنا حقا دار وقاك عدد ساق دي ما سقصون نقن آدبا ما ستي عدد ساق دادوين هاي نودي من بدي وحين إلى هاي وحويان بق oo amarkaasi ina sanweyne inaad ku raaciso inaan laba ka tuuro inaynu bedelano intaba laakiin go'aanka aad iskale waxaad waa soo jeedin weey ada go'aanka ugu dambeeyay iskale inaan ku raacno hadii baa in ku raacno dadkaasina qaldan ka waran inaga laba adar saaqa runtii labada jirba ma hadsiin ama hadsiin bayna saxaana kuma hadsiin hadayna saxaano tadbanaad ilaa tadbanaad garano tan koobaad tadbanaad markale ina caawiyaan hadana oo ay 3 milyan gaarno waxaan igu yeelanayaa talad waan ka tashanaa markaa waan ka tashanaa wadani aad mid bay noogu adayay imkan xusi balan qaadno adey midaas aad kale in la adayo waan ka tashanaa markaa waday no baahna baday taas inuu baahan weynaabe waagaag daawadayaal ba oo ina san weynaayay markaas eegi doonaa su'aashaasi ayaan wadeegi doonaa su'aashu sidaasi ayay sax ku tahay أدبو ماسين أين السحين وأقولك سؤال شلل ما وضن كمريكان كا وحقو ميسن شري وضن كمريكان كا وحقو ميسن شري با شينها تا إنجليز كا تا سعودي كا ح شرمل كا وضن كمريكان كا أفريقيا كم أسئلة ولا قومي سنة يا مريكان ولا قومي سنة ماذا صعودك هبينكي وحل يلاهذا صعودك هبينكي وحل يلاهذا ب
جرماد تا عرابة جا قورة حا قلب عرو يا درسال سؤاشا وحن دورون جاده جاده قورة هبين كيما سعوت يورتا وحفظ الله سعوده من صعد كيله مقاله دحيح ده مسمى الدار ومية هذا ده هذا. والله أنا صار صار أبو صعد إياه. يا. ما صعد يا دوبها. من الدار. ها من الدار صار ما صعد. مركها واد جورة واد جورة سام ما أدله. ها جورة قلب ولا ده ها. جورة قلب. هذا واحد ينور سنا. الله بكرة صورة. أولي أنا استعمال إنه مك الله بان خاص صار يين الدنيا لا تشل. ها من كذا سكوتي سنين. كذا سكوتي سنين. وأجاك دعوة يا كذا يين ويجي دونا مركها سوى جورة سوى شاسع يين ويجي دونا سلا سعى صح كتاي. يا عدرسات وصعنا أفر أفر جبرد لقبوا جبرد لقبوا جبرد لقبوا ب عدرد ت عرمل ش أبح ح أف عدرسات ولي ما قرست ماي ولي ما تقول سن؟ واحد قولي سنة حادو أفا حادو أفا ها حادو أفا قبر لقب أوبح ليلة ما أدري يا قبر لقب أوبح ليلة أوبح مقع الله أوبح مقع أودي عرملنا والله قبرنا منين هرسة مرتبين يكلتقين عدردنا عدردوا قبرنا لقب لفتدي لفتدي عدرضي يا عدرضي يا شتبي حدا المركب قوات كيسنسا واه افو ها الى لبكا تورينا دوينا لا تشنانه من هرسي حدا سفدينا وهاك داود يا سواشا سي حدا يا وديغي دونا سواشا سانيا وديغي دونا سواشا سي حدا يا وديغي دونا سيدا سي اي صح كنت سواشا سي يا عدرسان شن وكلا بركي موقتي شن ايان سوغان سؤاش شناد وحي كورن سايق مرايد كورتالا هبين كرير كنيف قشو هلبها اي درس كوغيا وحالا يلاحظا هبين كاي رير كنيف كقشان هلبها اي درس كوغيا وحالا يلاحظا با مقومو تا هديد شا مرتسور حا عي هذا عيّة هذا عيّة هذا النف بالغ شو حلوقي هذي هذي يد مية هذي دوا مر كلام يسبيه ويا لكن عيّة مر ك هذي هذي بقى يتعي هي عيّة اللي هلا عيّة بقى لنا وحين أرسلنا الله بكات صورة يد دويني بقى أنت سقط كسنة عيّة إيه وليه اللي ما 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 أنت القشير مو كسنة شارك ملوجودي في هذا ويدعها يا ويدعها ها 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 ويدعها سؤاش اللي حاد ليه سؤاش اللي حاد وحين ورانا سأك برايات كور تعالى سنم يدي يا ليك عبدو أو نبي صلى الله عليه وسلم بربريي تردو ذو حاية هاي سنم يدي يا ليك عبدا أو نبي صلى الله عليه وسلم بربريي تردو ذو حاية هاي ب صدح بقولي لحذن ت صدح بقولي أفرتن ج صدح بقولي لباتن ح صدح بقول وحكديني بعضه صدح بقولي الحين صدح بقولي الحين ما بعضه عدرسان قولي وحي نوع عرسان إن الله بكاء صورة من لبش شهرة وحسيلك علينا عرسان مردد وينا أدو حسوس نو أذكوات كيسان سا بلا صفات كيسان بعض أذكوات كيسان سا وأذو بتاع وهكذا داود يا البعض أو صدق بقولي لحنا سنة ما يين ويجي دونا سؤال شو سأي يوم ودي يجي دونا سؤال شو سلا سأي صح كتاي يا عبد الرساق
تضبع ميل حساسية سوقنا تضبع حكوا دوارنا لا قلت بتسي سؤال شت تضبع وحي كورنا سا فاطمة بنت الرسول صلى الله عليه وسلم وحي جورسدي فاطمة بنت محمد رسول الله صلى الله عليه وسلم وحي جورسدي ب عثمان ابن عفان ت خالد بن وليد ت علي بن أبي طالب ح سعد ابن عمير سهاش أسمح أن كنتي سمعت كذا علي بن أبي طالب وعلي بن أبي طالب عبد الرسال ميل حساسين من مرنا وحين أرسن لبتشر ومن لبان خات صورة إيه واللي بلبتشر يهال مرد دوينين الله تشنا عبد الرسال أنا تشنا الله عاد سام من الوقت حمر كا تقعد كيسنا سا كذا سام قعد كيسنا شاذ أيقعد كيسنا يا عبد الرسال وافض ما بنت رسول الله صلى الله عليه وسلم إنه مركزي جورسلي أما قبي علي ابن أبي طالب وأصحابه جي مركزي وينا سؤال شاسع يوم وديك دونا سؤال شاسع يوم وديك دونا سؤال شو سيدا سأي سحقتاي يا عبد الرسال ميل حساس يعني سواء كان سيدات حسنا والله بعض إنه تورنا يدوينا هبا وينو عرسي سؤال شاسيدات سؤال شاسيدات وحكي قرانا سا حوله مركيسو أروران دتك كسو هرية وحلو يقانا حوله مركيسو أروران دتك كسو هرية وحلو يقانا ب سهن ت علاليو ش فرمال ح إلالو يا عبد الرسال تضع علاليا وسديد ماشي نتاجرناي لو ما بينو قهر سن ما وقتاي العكس بين دول تاجرنا مرك قارك بدل ميل دوش كاركسا لما نوين هو هرسي دد ويني هي نوين هو هرسي تقعد كسنة سا علاليا بقى كني واحد بس كونا ست ما أنا أتشرك ولا تقعد كسنة سا ثانين أنا لك عيان كلي لعبة أقول لك خيره إنما حوله مكور السفر قال ماي حوله ما تراعين بقى ما يراعي لا هنا وقوات كسرسا وهاجاك دا ويا سواشا سي تادا يا مركاسي ودايغي دونا سواشا سي ايا ودايغي دونا سواشا سي سيداسي ايا سحقتاي يا عبد الرساق سغال اينو هيسنه ولي من لبا شهر من لبا كاتور اي ددوينه سغال بينو تاغنا قيبتا جيركا كميدا اي هادي لا جرو سو بخدا وا قيبتا جيركا كميدا اي هادي لا جرو سو بخدا وا با مدحا تا لوقتا جا بيركا ح ودنها ادرسات يا سؤال شاسي إن الله بكا تورا والله بشرك وارسني يدويني يدويني هل بدويني إن نبي ميلا شراو صاب هذا جيت كم أقرأ ترسو بحجي عديهم بانو قرنا عديهم قد شركة كم يدينه وصاب هذا ملا يتمو بده ملا إنك استوانا هو قرنا لكن قيب شركة أنا اللي قولي وهجاك وحنو قد بدونا دي الله يلا هذا دا وضياش ميل سجال بنت أجرنا أي رنتي وميل أد وحساسية إن النجاعة والسانة يان دوننا وهجاك دا وضيع لنا كل بعض رساقة ومركي لبعض أنا ديب بحنو لكن سمال حساسي وسقال أيام سو قرن رنتي سؤال شو واحد أنا سأقيب تشرك كم إذا إيه هدي لا شر صوب بحذاوة قيب تشرك كم إذا إيه هدي لا شر صوب بحذاوة ب مدحها ت لغها أما لقطة ش بركة ح وضنها إم السقف أيال و ب و مدحها إمي سقف أيال وات وحوي لغها إمي سقف أيال وات وبركة إمي سقف أيال وح وودنها أنسكو صن قنو عبد الرساق سجال بين وتجن هاي ددوينها تلين ودي بني waxay nagu yiraahdeen qaybta jirka kamida ee hadii la jaro soo baxda waa madaxa hal qof waxay nagu yiri waa beerka hal qof kale waxay nagu yiri waa xawayaan lugta go'aanka adiga iskala see marbay dadweynu ina caawiyeen mar labaadna waxay nagu yiraahdeen waa madaxa go'aanka si adiga iskala inaad ku raacsidiyeen kale waan
كراعي ماي خور يقول هذا الكلام إن جوابت هدوينه ها وحين وصلت شيء يعني ترى بدن ولي بأغلب يدي لا كوبيت ترى ده دوق بانيت بدي ها كوبيت تمام قف حين ولا مذا حو وكارنتي وركان قلنا جوابت ها بعضاي نسيين وحن قادنا يعني بتشاله أو بيركا شادو بيركا وانت هالصعود محاطكو مركا ورنا وين السحر وتد ترى بدن وي حمرك كودي لسه معقول بانه نقول رنتي انت مذا حين تلاشرو مرة بعد بسوي بس دي ماذا حالي نقولي وين قطبي النوراني دت كني مركا محن ورا كرنا مين قلده يا ده مركا اللي مركا ورا دي قلت لي دت كنا ورا مركا وقول سوينا السحر راح نقول دم وقتي العقد محن وقولي يلا يا ده ترى ما كنت شنط وانا بس تري نيك سبوا كم مرة يا كنت شريه بس ده سجال كده طلب حا مركا هدي بس عشان ماذا حي سوت شيء ليه صح نقطة أو كعضو يجي وتكتم حا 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 كورنا لنا ورتي ما هنقول بيجي مرة أدي إن قلدانو أتعرض صح نقطتنا ده أذا ما أتصل ملا. وأجاك ده وده يالد وينه مدى حيي سوء شيء لكن عبد الرساو حاول يدش أو بيرك أيام دونا يا سوء أشي أسي بيرك أيام مرك أسي وده يجي دونا سوء أشي أسي أيام وده يجي دونا سير أسي أيه صح كتاي. إيه مرك أنا عبد الرساو بروس عبيا. أنسى أنو إذا ح ددوينا حبي نقوم هرني مكوا ما أتصين لكن ملا. حي لكنه كشيء ذي إنك سالم كسر فريسيات ترى. yeah. حي كشيء ذي. خنتي ويا ذي أغنتي ويا أنتي. هدي مك إنه العقد هلا بك سوقات. أو مرنا ويكون سعر مرنا ويكون قلدين. حي نقول يا رنا يا. ونكون قلنا إن شاء الله أركض. أركض ولا كفير سريع. هدي إنه بده صحيح لا يا رنا حي يا الله يا ترى. إذا هرني. إذا ما كسي كل لا يدو. وهجاج سؤال شطبنا سؤال شني والله عقوي وما أنتوا لكن وسؤال ديني لبس سؤالات أورنتي واحد هاي السنة لبا حياة ولا من لبا كاتورة أو لبا شيرة واحد كورن يسأل سؤال شني أورك إخوان المسلمين وح أساسي أورك إخوان المسلمين وح أساسي ب شيخ مودودي ت شيخ نداوي ش شيخ الباني ح شيخ حسن البنا دويني وين قدر ما ذا سؤال حساس يلعقت يردل تاجرنا هاي هل كانوا دماني بينو هذي لو تشاور ميت كاتورانة نارسنت هاي مركب حن قادنا يا سيرشن أفر بن قادنا وش شيخ حسن البنا أفر أو شيخ حسن البنا لو تشاور أو من لو كاتورة هرسن سؤال شو حساس سؤال شو حويا الله بقول إيه كنتم كن أو شيلينج سومالي الآن يا عبد الرساق حويا لبات شهر من لبان كانت تورنا ولا يستا واحد مقوات كي سنين الحالة مقو أن مغبت ما كنا نسيب سنين لبا كانت تورسا ينوسي حبيتشن مقوات كي سنة سنة سؤال شنو والله أبو قولي يكتب كون وشين كسمار الآن قوات كسنسا وقوات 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 كسنسا سؤال شاسيا ين وديك دونا سيدا سيا يسح كساي حنبلي عبد الرساق حنبلي رونتي ما قع حجبت خور يرجع عبد الرساق كيف بدنا حنبلي كل الوقت نقعد حون أرتاي ما قصو قالنا عبد الرساق عبد الرساق سلام سلام أحمد زباب وقر عبد الرساق بشار رمضان كودا وفي غوري رونتي العقلة إنه النقض أذيع وفي كواد بشار رمضان بركيسن العكسيه وحسيته كلام كفر حسن لما جاء عبد الرساق العقل قراء ويجينا ند جور وين عبد الرساق غير ملك استوى يشوجان أصلًا لو بقول لك تكون أشيل كسمالي لنا نهينا لو عاد نساعنا وين ناي هذا سو أسكر رمضان وين نشيلنا وسورة قال لو بقول يكون تكون قال له إن هم بليان كله يرتجع على ديك أسكال وده بشيء لما شكل ديك أسكال زين ده سمت وقت قاعد نسوم مركا قوان كا ديك أسكال أنت عقب قوان بليان قف الكويت أنت أسكر رمضان العقاطة أصلًا إذا نوار رمضان لو بقول لك تكا أسكال تو ورد حي تحوي يقصي إنها دادتو
iyo inaad sii wadanaysid su'aalaha iyo inaynu kala dhaqaajino go'aanka inta baada iskale runtii waxaan jeclaan lahaa inaan tobanka ka sii dhaqaaqo inaaga ka sii dhaqaaqo waagaagaad isaqaada lagu sacabiyo waa uu sii wadanayaa barnaamijka sheegu haatan buu oolayaa haddii sheegu uu ka bato hadhu sa ku bedeli doonaa haddii uu ka batana bedeli doonaa haddii kalena adiyaa la yidhaaho waad sii wadan doonta mid kalean ku qorana waagaag cabdirasaaq su-aasha 11aad su-aasha 11aad waxay ku odhanaysaa su-aasha 11aad asxaabigii markuu dhintay carshigu raxmaanku gilgilay waxa uu ahaa asxaabigii markuu dhintay carshu raxmaanku gilgilmay waxa uu ahaa ba sacad binu micaad ta abibakar ja anis binu maalik xa sayid binu xaaris markii kowaad ee laba kaamida aan tuurno laba kamid aan kaa saaray waxaa isku soo hadhay ba oo ah sacad ibnu mucaad iyo xa oo ah sayid binu xaaris badaad ku adkaysanaysaa ma hubta cabdirasaaq waagaag daawadayaal su-aashaasi ba-da ayaan markaasi wadaeegi doonaa su-aashaasi ayaan wadaeegi doonaa sidaasi ayay sax ku tahay su-aasha 12aad su-aasha 12aad waxay ku odhanaysaa erayga kayu af soomaali ahaan waxa uu yahay ama u dhigmaa erayga kayu af soomaali ahaan waxa uu yahay ama u dhigmaa ba saf ta layn ja miilo xa darjiid safartu waa carabi saf laylna waa english af soomaali ahaan ya cabdirasaaq jaada jaada ah meelo fursad baan haysanaa inaan laba kamida ku xaqiijino si maadaama laba aad u garatay laba ay shaki kaaga jira mid ahaan kugu soo hadho cabdirasaaqaad fursad baad haysataa waa hagaag laba kamida ayaan kaa saari doonaa miido waa ku deysay xa oo ah layna waa hagaag daawadayaal xaada ayaynu markaasi eegi doonaa su-aasha xaada ayaan wadaeegi doonaa su-aashaasi ayaan wadaeegi doonaa sidaasi ayay sax ku tahay ya cabdirasaaq waad sigatay weli intii magaca aynu shaqaynayna su-aasha 13aad waa su-aal xasaasiya meel xasaasiya aynu maranaa 13 su-aasha 13aad waxay ku odhanaysaa waxaa loo yaqaan xaaskii nebiga sala allahu calayhi wasalam ee ramla bintu abi sufyaan waxaa loo yaqaan xaaskii nebiga sala allahu calayhi wasalam ee ramla bintu abi sufyaan ba ummu xayaat ta ummu xaliima ja ummu xabiiba xa ummu xanaan ya cabdirasaaq inaan laba kaa tuuraa way dhammaatay dadweynaha inaan weydiinaa way dhammaatay 13 oo meel xasaasi aynu taaganaho 4 baa inooga harsato 750,000 oo shilinka soomaaliya inaan gaadhno laakiin halkan oo dhammaanin baa soo hadhay maskaxdan aada uga shaqaysiino haddii la yidhaaho ya cabdirasaaq ba-da ummu xayaat ba-da ummu xayaat ku adkaysanaysa waa hagaag daawadayaal su-aasha ba-da ayaan markaasi wadaeegi doonaa su-aashaasi ayaan wadaeegi doonaa su-aashaasi ayaan wadaeegi doonaa su-aashaasi sidaasi qalad ayay ku tahay hambalya ayaan ku leeyahay cabdirasaaq mar kale aada baan kugu hambalyeynayaa aada iyo aada lagu saxaya shaaq aada iyo aada waa mahadsan tahay inaad qofkii ugu horreeyey ee aada noqoto ku guulaystay 250,000 oo shilinka somalilana waxaan doonayaa daawadayaasha waan ka tashan doonaa maa tidaa imika inaan imika ka tashanayn iyo kale markaad fadhiisatay inu ka tashanay hambalya waagaag daawadayaal mar kale kulanti wanaagsan ayaan idin leenahay meel kastoo aad joogtaan waxaan u yeedhi doonaa ka qayb qaataa saddexaad ee barnaamijka
كيف قاطع الصدحات برنامج هو يوسف محمد عبد الله يوسف محمد عبد الله الله سعديه السلام عليكم يوسف محمود عبد الله عليكم السلام ورحمة الله كل شو دوو برنامج كسمال شركة سكارسي أنت سمت ليه تلفيشك قرنك هم كل دوو يوسف واحد تفاصيل قصص أنا أردت هاي أنا حاول كلامي سيد هل قاعد تجنت هاي أنا جيت داود إيش معلومة صح الحمد لله وضمة سنت يا عبد الشاق وحنا يعطي كم عدد أرجيسة دكتا دارانا كل يوم تتقالها السياسة وحنا دكنا يحافظ كل شنو هم قالوا دارجيسة يوسف دقالها هي السياسة دقالها وان قرتي سياسة بحق راعي سياسة دورت سياسة دورت هو مهم ولو بهين قفكو عطو سياسي هنا قطو واحد بدون بابو بالدعمك وبرشدي كمدة سادر هذا المركب باهية برشدي بدون بكو وقان كرا قفكو بقيبا سياسة دا نحقل أصحابتها معيد كلها تلنا سأينا وما كولا نوحل قاطع دقالها إيو إسلامي ستيلسكا مالينا عدين ماي وثلاثة يبيك واد مرقى ها وايدنا تحقلين تيدينا وايش يوسف ديدتك وقفل با عينك ويقيا ومبادي على إيران وقل يا موكتب برنامج كنا هروا داوتين كلي يوسف هروا وانو داوتين ما برنامج كنا داوتين وهكذا يوسف برنامج كان يمكن انت يدفل لدينا معلومات فرابة ضمبا ديساء العقد تحصيلنا سدح مليون عشرين كسومالي لان نكو ترتمينا دي على إيران وانا قوب بلعبي دونا بسم الله مرادة كورتها لك duumo waa xanuun ay keentay duumo waa xanuun ay keento ba bisadu ta kaneecadu ja shimbiruhu ha kaloonku waxaan oranayaa waa taada oo kaneecada ta oo kaneeca ha marka duumadu waxa keenta dad kaneecada ha kaneecadan leh yusuf cid kaneeca ku dhacday meel aragtay amse waxa ku dhacday sa kaneeca وانا إذا كل عدو لكن أنا كوميدي لكن أنا كوميدي ده بشاوليس بيدا رادك واتكوات كسنة سا واحد حسوا سنتين لما تشيروا الدولة هلا نعاون يعني لما تشيروا من لما كاتوران لنا صح وانقوات كسنة أنا عضو وهجاك دا وضيال سؤال شاسين تنانو قطبين حكت كدي ما نسكت صار نقدر دورنا أنا كيف قلنا نملك استاد شوفتها Somtel Somaliland qalabka ay ku shaqeysay qumana casriga qarashko aan badnayn ay ka qaado macmiisha iyo adeeg ay qabanaysay cid kasta oo qashooday Somtel Somaliland waxaad ka helaysaa adeeg aad iyo aad u heersare oo ay ka mid yihiin high speed internet 4G ah oo akii ugu dambeeyay ee caalamka uploadkiisa iyo waliba downloadkiisa waa mid aad iyo aad u sareeya oo 100 MB kor u dhaafay waxa intaas ku dheer FIB oo ahisna adeegii ila soo hadal oo ka soo hadal moobaylka iyo line-kaba iyadoo dadka dibadda jooga ay lacag laan kula soo hadli karaan inta dalka jooga intii ay doonaan ee ay jecel yihiin Murad Koob ayaa isna kala kulmaysa Somtel waa adeeg isku xiraya inta hawl wadaagta goob shaqo xafiiso iyo meherdaba oo waxay ku xiraysa bulshada inteeda kale ku hadal qiimo go'an dalka oo dhan adigoo isticmaalaya Murad Koob International Roaming Service hadii aad dunida u safrayso si qaado SIM card ka Somtel oo ku isticmaal dunida kuna hadal qiimo jaban intaas waxa ku dheer in aad isticmaali kareysid Facebook ga Somtel adiga oo internet aan haysanin intaas waxa si dheer waliba ogeysiiye iyo daran oo horeba aad uga barateen adeegyada Somtel ka iibso xarumaha Somtel موبايلو سمارتفون او جبن هم موغانين هدبا غور كستا يا غوب كستا Somtel Somaliland Somtel كالي او ارق اديكي سياجين واقاق داود اما كلا ايان كنتي وانا اكسان ادلان انيقى يوسف وحاي نو تاقنايد دو مدوا حانون اي كانتاي تابو يلي مركاسي كان عضو يسمين تي حيسيسو سعودين وحسيكا بدلان ايان اتكوات كسان ازو سكوات كسنة سا. وأجاك ده ويا سؤال شاسع يوم وذي يجي دونا سؤال شاسع يوم وذي يجي دونا سؤال شاسع سداسع يسحق تاعي. يوسف سؤال شال الله بعد سؤال شال الله بعد واحد كورن سا. شيء وجوه الرئي أضمها لقى حسابنا يا قيامها هو شيء وجوه الرئي أضمها لقى حسابنا يا مالنا قيامها هو ب سونكا ت سكدة ت حشكة ح سلادة وحاد وين؟ حاد وسلادة. سلادة ها. ولي وحين أرسلنا الله بكاء صورة إينا ندوينا لا تشرنا. صح ونقاط في سنة. قاط في سنة صح. حاد وسلادة. ها. وهجاك دا وذي السؤال شو أسيا يوم وذي يجي دونا حاد وذي يجي دونا سلا أسيا يسحقو تاي.
سؤال شا صدحات واحد كورنا سا عرورتي النبي محمد تردو دوا عرورتي النبي محمد صلى الله عليه وسلم تردو دوا با سديد تا تضبا تا ليح حشن وتابا وين تأذوا تضبا واتكواد كيسنا سا هذا بتاعي صح نقدر الشيخ يوسف القرآن يا يوسف ما يكتب كواد كيس الدواء هنا أرسل لوا دوينها يينا لوا كاتورة صح ونقاد كيسنا يا تاب وها جاك دواء يل تأذى أيام وديجي دونا مركز سيس وعشا سيا أيام وديجي دونا تأذى سواش سيا أيام وديجي دونا سيدا سيا أيه صح كتاي يا يوسف يوسف سواش أفراد مؤدي كي نبيك أمام مؤمنين توحوها مؤدي كي نبيك صلى الله عليه وسلم أمام مؤمنين توحوها ب عمر بن الخطاب ت خالد بن الوليد ش بلال بن الرباحة ح علي بن أبي طالب ش هذا وين بلال ش هذا بلال يوسف ولي واحد نورسنت دوينا هنا لبكاتورة كواد كيسنة شاد وهاك داو ديال شاد يا ملك سي وديغي دونا سؤاشا سي ايام وديغي دونا سؤاشا سي ايام وديغي دونا سيدا سي اي صح كوتاي يوسف وحن سو غاني كلا بركي من شبكه العق لو دو يا حق برتكي سؤاشا شنات قفكي ددكي خيلغا جوغي مركا لخ ميلود لغا دغو ميل اهان ديلي وا qofkii dadkii xilliga joogay markii lix meelood loo qaybiyo meel ahaan dilay waa ba Habil ta Fir'aun cha Hitler ha Hajjaj bin Yusuf tan duwiinaanu diibnaa ilaa nin lix meelood waxa soo dhan laayay وهكذا داود يال شن أيام مرنا رنتي أنت أصلاً وان سووا ذي يوسف سجايا سو قاري مركي أت بنو حسوسنا ماذا حنا بلاد بنو حسوسنا سو عشان هذا غفير سد هذا الله يراده وأي وحويان دهين كان عاونا يا سو عش واحد ورا نسا قف كي دت كي حلقة شو غي مركي لح ميرود لقد دقا ميلهان دلي وا ب هابيل تا فرعون تا هتلر حجاج بن يوسف إم سقف أيال و ب و هابيل إم سقف أيال و تا و فرعون إم سقف أيال و تا و هتلر إم سقف أيال و ح و حوي حجاج بن يوسف أنا سكوت عن قن يوسف، والسؤال حساس يرنتي وكل عرفت دوينهين، سدد قف حيله ذم وهتلر، صدق قف أو كم يدين وحيله وإنك أتسكوت معتين حجاج بن يوسف، إنك يوسف الله يا حجاج بن يوسف، قوانك هذه السكلة، حنوني حاد. هذا حجاج بن يوسف. إن حديث كاس عين قلدان وألقاه نسفر السيان يوسف كور. وكل يجوا سديدن ويانو. أوكي وانفكر صان. هذين السحان. والله ما ضبط الحمد لله. إن مركي دويدة عدرس عاقف في الدية ماذا حدثك وعديين؟ دتك عدين إيه بتم حجاز وعديس. دتك وعديين أنا ماذا؟ ماذا حد؟ مركي يجون هذين لا نادي واتو ولا ويتا جرني سو. كلد ماذا؟ وتيول أيق قاتل. وإسلام كيقول، وهاك أضم وحين أرسل هل مربى إنه حق السيلانة إنه إنه لما كم يدو تورنا أو سي إنه إيه قلنا إنه دتك كوي عدي ماشي خصو هذين يو إنكلا، حسنا أنا حادة، حادة دورنا صح، حادة حجاج بن يوسف، قاد كيسنا صح، وهاك دو ذي السؤال شاسي أيان إيجي دونا يوسف يدو وين يسكر عين حادة السؤال شاسي أيان وذي إيجي دونا سؤالش أسي سداسي قلت أيه كنت هاي هابيل أيوها ورنتي مركز دكتور تري رأيان إن هذا وقت جدا كاسع نولايان مركز اللي همروا لقاعد يقول أدي أدب ما ستي هذا لغو صعبية يكون أنتي ونحسن داود يا المركز اللي وحنو يلي دوناك قريب قاتا أفراد برنامج كسمال قريب قاتا أفراد ويحيى إبراهيم شامع يحيى إبراهيم شامع لغو صعبية
السلام عليكم يحيى إبراهيم جامع. عليكم السلام عبد الرسال. كيف هو برنامج كسمال؟ أنا أقول عبد الرسال. يحيى واحد تفاصيل قصص أنا أردت هاي أنا هقول كلها يصير يهلك دقنت هاي. عبد الرسال قهرت إسكولة بنوردين بندكتها. قرتي. واحد دقنا غير شو هادم. سيف عم. مركا قهرت كسمال الله هرنا وانو كلا. كسينا نحسن مي. waxaan nagu soo beegmatay iskuuladii Nuruddin oo imtixaanadii adigu safti sidoo kale naga qaadayo ayaa imtixaanka naga qaybinaa shirkaduna noo yeelay imtixaanka ina waxaan ku rajaynayaa insha Allah imtixaanka si fiican u gudubto yahiye ilka casaal lagu dhaamsay yahiye baa lagu dhaamsay yahiye ibraahim baa la dhaamsay yahiye ibraahim yaa ilka casaal lagu baydhaa yahiye amir baa la yahay yahiye amir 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 أميرو نقطة مساء. أنا نقول ندقن ما نسكت. ندقن. مركا أمير مركا لو جوير ما شاء الله. هو يتم على ده. يا. هو يسير في حجس ما بلا. سير في حجس ما هو. هيت. أذبنا السلام النادي هو ينداون الصب. أذيا ينداون النادي سلام تيجي قارسين. هاي ده. برنامج كان يحيى حكوت رسمنا إلى كوبي لا تسألوا تستحملين النادي طبعا كم بيداد قرتي وحمين الله بقول يكتر كنا شيني كسمال اللي أنا تضمن وتضاب شن يتبع كروات تضاب بقول يكتر لو تكون وحوي مليون يبر كوبي لا تكون وسط هذا مليون لا بتشير تدوينها من لوين نقطور الدونا لا بتشيرنا لب من لبان تدوينها العاب الدونا لبان كاتور الدونا بسم الله وكوبي لعب الدونا يحيى أمير سؤال شكوبات يحيى سؤال شكوبات وحكي ورانا سال قف كي أهري دنيا قف دلا وحوها قف كيوه رجي الدنيا قف دلا وحوها ب قابيل ت قارون ش حاو ح هابيل قف كيوه رجي الدنيا قف دلا وحوها ب قابيل ت قارون ش حاو ح هابيل عبد الساق هو تنس وعشا يسكو تيو أنت سيك استوى إنه آخر تايم مرك دادوينا إن ديقول ليفت هابيل يا قابيل بس كيف خلدنا؟ مرك إذا ويتوا له وحش سؤال شيء قدام بيسيا هو كعنة قف ضدك مرك اللي حمير الله قريب يمي الكل بيدا سؤال شيء دادوينا من ديبنا سؤال شيء دادوينا من ديبنا وقاعد دا وذير وحنا دورنا نرجع ويسال سؤال شو واحد ورانا سا قف يوه ري الدنيا قف دلا وحوها ب قابيل ت قارون ش حوا ح هابيل إم سقف أيال وباء وحوها قابيل إم سقف أيال تاء وحوها قارون إم سقف أيال تشاء وحوها حاوى إم سقف أيال حاء وحوها هابيل وهجاك أسكوسو نقول يحيى أمير عبد الرزاق هنتي بديت ضد كاسي وحيد هذين وح هو هابيل لبقف أيه يدي وب هو قابيل هابيل كاس حاد أسن طرني أدينا قل أدينا قل ضد كاسي كبر أي وفوت كيس أسك أوكي وهجاك داود يال وحن يجي دونا سؤال شح هذا ومركز يا هابيل سؤال شاسي أيام وديك دونا سؤال شاسي أيام وديك دونا Somtel Somaliland qalabkay ku shaqeysay qumana casriga qarashko aan badnayn ay ka qaado macmiisha iyo adeegay qabanaysay cid kasta oo qashowday Somtel Somaliland waxaad ka helaysaa adeeg aad iyo aad u sare oo ay ka mid yihiin high speed internet 4G ah oo akii ugu dambeeyay ee caalamka upload kiisa iyo waliba download kiisa waa mid aad iyo aad u sare oo 100 MB kor u dhaafay waxa intaas ku dheer 5 oo ahisna adeegii ila soo hadal oo ka soo hadal moobaylka iyo line-kaba iyadoo dadka dibadda jooga ay lacag laan kula soo hadli karaan inta dalka jooga intii ay doonaan ee ay jecel yihiin Murad Koob ayaa isna kala kulmaysa Somtel waa adeeg isku xiraya inta hawl wadaagta goob shaqo xafiiso iyo meherdaba oo waxay ku xiraysa bulshada inteeda kale ku hadal qiimo go'an dalka oo dhan adigoo isticmaalaya Murad Koob International Roaming Service hadii aad dunida u safrayso si qaado SIM card ka Somtel oo ku isticmaal dunida kuna hadal qiimo jaban intaas waxa ku dheer in aad isticmaali karto Facebook Somtel adiga oo
internet aan haysanin intaas waxa sii dheer waliba ogeysiiye iyo daran oo horeba aad uga barateen adeegyada Somtel ka iibso xarumaha Somtel mobile smartphone ah oo jaban ha moogaanin hadaba goor kasta iyo goob kasta Somtel Somaliland Somtel kale oo arag adeegaysiyaajin waa hagaag dawad yar markala ayaan idin leenahay kulanti wanaagsan meel kasta aad joogtaan waxay soo gaadhay waqtigii dadka guriyahooda xafiisyadooda goobaha shaqo meel kasta ay joogaan aan u soo gudbin jirnay su'aashii daawadayaasha su'aashaasi oo daawadayaashu ay ka soo jawaabaan su'aasha caawa waxay doonaysaa weydiinta caawa xooluhu markay lumaan ee beri dambe la tabo ama la ogaado waxa la yiraahdaa xooluhu markay lumaan ee beri dambe la tabo ama la ogaado waxa la yiraahdaa ba dibood ta abaaji cha baadi maqan ha halaabid marka la ayaan daawadeed ugu celinaya su'aashu waxay doonaysaa xooluhu markay lumaan ee beri dambe la tabo ama la ogaado waxa la yiraahdaa ba dibood ta abaaji cha baadi maqan ha halaabid waa hagaag daawadeyaal jawaabta saxda waxaad ku soo qori doontaan lambarka gaaban ee 822 waxaad soo qori doontaan oo ku horeysiin doontaan jawaab kadibna xarafka ba ta cha ay sax ku tahay baad soo raacin doontaan jawaab marka qortaan waxaad raacin doontaan kulba xarafka ay sax ku tahay weydiintu haddii la yiraahdo barnaamijka xiga isla waqtigan isla goobtan iyo isla xilligan intaan ku kulmi doono meel kasta aad joogtaan assalaamu calaykum waraxmatullaahi wabarakaatuh kadib telefoonada la talaabsanaysay casriga internet aan tagayno taslo helayo شكدي تليفون هذا لا تلاس انا يسعي عشقا انترنت اتغيله تصلو هلايه واتي نو لجيه يا دونكي طول ايام قالفا صمت الوي قد اسقاده طول ايام قالفا صمت الوي قد اسقاده Somtel mobile kaga kasha somtel guri gaga kasha somtel mobile kaga kasha somtel guri gaga wa tirki iska sinto dadka waga filmame somtel kadi telefonada la talaabsanay say asriga internet aan tagayno taslo helayo wa technology adunke internet aan tagayno taslo helayo wa technology adunke tool ayaa magalafa somtel way qad isqaade tool ayaa magalafa somtel way qad isqaade bisha somtel mobile kaga bisha somtel guri gaga bisha somtel mobile kaga Kasha somtel guri gaga Wa tirki iska sinto Dadka waga filmame